مزاج کول ہٹ کے ہک لطیفے دا پروگرام تھیا کھڑے میݙا۔ گلاب خان ٻیٹھے کنوں؟ کیݙے ڳئے؟ ٻیا ٻیٹھا نہیں۔ مقصد ہے گلاب خان دا جب ٻیا کوئی برداشت کرݨ، شاید کہیں سݨیا ہویا یا نہیں سݨیا ہویا لطیفہ۔ گلاب خان ڳئے ہک دکان تے، تے دکاندار کوں آکھیس فریج وکاؤ ہے؟ اوں آکھیے وکاؤ ہے، پر میں تیکوں نہ ݙیندا۔ اوں آکھیے کیوں؟ آکھے میں تیکوں نہ ݙیندا، تیݙے واسطے وکاؤ نہیں۔ ٻئی ݙیہاڑ گلاب خان ٻیا حلیہ بݨا کے ڳئے، بھئی متاں ݙیوے چا۔ وت جو ڳئے، آکھے فریج وکاؤ ہے؟ اوں آکھے یار تیکوں میں کل ہی آکھیے میں تیݙے تے نہ وچیندا، تیکوں نہ ݙیندا۔ ٻئی ݙیہاڑ گلاب خان ٻیا حلیہ بݨا کے، بھئی سنڄاݨے نہ ونڄے۔ وت آکھے فریج وکاؤ ہے؟ ایہو ذرا کھڑے تھئے۔ اوں آکھیے میں تیکوں ݙوجھی ݙیہاڑ لئی کھڑاں، اے فریج میں تیکوں نہ ݙیندا، بھاویں توں جتنے پیسے ݙیویں۔ گلاب خان آکھیے اچھا میکوں اے ݙس، فریج ݙے نہ ݙے، توں میکوں اے ݙس توں میکوں سنڄاݨ کیویں ویندیں؟ اوں آکھیے فریج نہیں، الماری ہے جیڑھی توں تاڑی کھڑیں۔ تے